سرکار ءَ مسجد نبوی ویل ءَ ہواریں مردمانی ہلاپ ءَ کاروائی کنگ ءِ واستہ سعودی سرکار ءَ گوں رابطہ کنگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ءَ قمر زمان کائرہ ءِ ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ سرا بوتگیں ویل ترندی ءَ ایر جتگ ءُ گوشتگ کہ سرجمیں راج دردیگیں ءُ مقدسیں جاہاں جہالت ءِ سبب ءَ سرجمیں راج ءِ سر جالیں۔ مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم ویل ءَ پد ہندی حکام ءِ نیمگ ءَ چہ ایکشن زورگ بوتگ ءُ بے حرمتی ءِ مرتکب لہتیں مردم دزگیر کنگ بوتگ اَنت۔ دزگیریں مردمانی تصدیق اسلام آباد ءَ سعودی سفارت خانہ ءَ کتگ ءُ گوشتگ کہ اے درگت ءَ بازیں مردمے دزگیر کنگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ کابینہ ءِ باسکانی ہلاپ ءَ نعرہ بازی ءُ اسلام آباد ءَ پیش آیوکیں ویل سکیں بژناک اَنت، چوشیں ویلاں ترندی ءَ ایر جنیں۔ پی ٹی I ءِ راہشوناں زاہ بد ءُ کردار کشی مدام دلبڈی داتگ۔ اے سرجمیں جاورھال ءِ ذمہ وار عمران خان ءِ جند اِنت۔ بنجاہی ریلوے ءِ وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ مدینہ ءَ روگ ءُ اودا گستاخی کنگ، کلاگ بندگ ایوک ءَ لعنتیانی کار اِنت۔ زی مسجد نبوی ءِ بے شرپی کنگ بوتگ۔ مسجد نبوی ءِ بے شرپی سکیں بژناکیں ویلے۔ عمران خان اے دور ءِ ابو جہل جوڑ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ بہر ءُ بانگ ودی کنگ ءِ بدل ءَ چاگرد یکجاہ کنگ بہ بیت۔ چاگرد ءِ بہر ءُ بانگ ءِ گیش ءُ گیوار چیف الیکشن کمشنر ءِ دستکش بوگ ءَ پد نوکیں گچین کاری اِنت۔ صوبہ سندھ ءَ دومی مرحلہ ءِ بلدیاتی گچین کاریانی جار جنگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ اے بابت ءَ شیڈول شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ شنگ کتگیں شیڈول ءِ ردا سندھ ءَ دومی بار ءِ بلدیاتی گچین کاری 24 جولائی ءَ باں۔ نامگپتی کاگد 8 ءَ چہ 11 جون ءَ داں جم کنائینگ باں۔ الیکشن کمیشن ءَ یوسف رضا گیلانی ءِ نااہلی ءِ بابت ءَ تحریک انصاف ءِ درخواست خارج کتگ ءُ علی حیدر گیلانی، فہیم خان ءُ کیپٹن جمیل ءِ ہلاپ ءَ کرپٹ پریکٹیشنرز ءِ ردا کاروائی ءِ پرمان داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ سوگند نہ زورگ ءِ ہلاپ ءَ سیمی رند ءَ لاہور ہائی کورٹ ءَ چہ رجوع کتگ ءُ یک نوکیں درخواستے آمید گس ءَ جم داتگ۔ حمزہ شہباز ءَ درخواست ءَ گوشتگ کہ لاہور ہائی کورٹ ءَ سوگند دئیگ ءِ بابت ءَ فیصلہ داتگ، بلے آمیدگسی پرمان ءِ سرا عمل درآمد بوہگ ءَ نہ اِنت۔ یورپی یونین ءِ دری کارانی امور ءِ سروک جوزف بوریل ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری پاکستان ءِ دری کارانی وزیر ءَ مبارک بات داتگ ءُ گوشتگ کہ امیت اِنت کہ بلاول بھٹو گوں نوکیں جوش ءُ جذبگ ءَ پاکستان ءِ ہزمت ءَ کنت۔ بلاول بھٹو ءِ ہمراہی ءَ یورپی یونین ءِ ہمراہداری ءُ سیادی گیشتر مور مھکم باں۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ مسجد اقصی ءَ اسرائیلی فورسز ءِ ظلم ءُ زوراکی ءِ ہلاپ ءَ فلسطینیاں گوں یکجائی درشان کتگ ءُ گوشتگ، مرچی یوم القدس ءِ موہ ءَ اسرائیلی فوج ءِ ظلم ءُ زوراکی ءِ ہلاپ ءَ فلسطینی مہلوک ءَ گوں یکجاہ ایں۔ ہمک رمضان ءَ مسجد اقصی ءَ نمازیانی ہلاپ ءَ اسرائیلی فوج ظلم ءُ زوراکی کنت، اے ایر جنگ ءِ قابل اِنت۔ پیسریگیں بنجاہی وزیر حماد اظہر ءَ گوشتگ کہ ملک ءَ لوڈ شیڈنگ امپورٹڈ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ بوہگ ءَ اِنت، وہد ءِ سرا گیس دئیگ نہ بوتگ۔ مسلم لیگ ایل این جی کولبند ڈیفالٹ بوتگ اَنت ءُ سرجمیں بار فرنس آئل ءِ سرا دور داتگ، نوں فرنس آئل ءِ اسٹاک ہم ہلاس بوتگ۔ اگاں جوانیں وڑے ءَ گامگیج زورگ بوتیں، اے لوڈ شیڈنگ ہلاس بوتگ ات۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم سوری ءُ آئی ءِ ہمراہانی سرا اسلام آباد ءِ نجی ہوٹل ءَ ارش کنگ بوتگ۔ ارش ءَ قاسم سوری رکتگ، بلے آئی ءِ ہمراہ ٹپی بوتگ۔ پولیس ءَ درخواست ءِ سرا کاروائی بندات کتگ ءُ سی سی ٹی وی فوٹیج ءِ کمک ءَ شاہدی مچ کنگ بندات کتگ۔ ملک ءَ عید ءِ روچ ءَ سیاہ گوات ءُ لوڑ ءِ ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ گوں ترندی ءَ ہور گواری ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گرم ءِ زور پرشیت ءُ 1 مئی ءَ چہ 3 مئی ءِ نیام ءَ بلوچستان، سندھ ءُ پنجاب ءِ گیشتریں دمگاں تیزیں گوات ءِ کشگ ءِ ہواری ءَ ہور ءِ گمان اِنت۔